واجہ چہ کجا بیاویں؟ پونز گرگ بوت۔ کیا گوشے؟ پونز ہما کا پاکستانی۔ اچھا کہ پاکستانی جنس۔ پاکستانی، پاکستانی حرامزادہ ہیں۔ Oh shit. ہاں، کیا پہ؟ ہم دبئی، دبئی کول بلوچان، ما دبئی آتکیں، دبئی، دبئی والایانی ملکیں۔ دبئی والایانی ملکیں۔ ہاں، ہاں۔ ادا بچا ما مروچی چہ ادا پاکستان، لعنت بکن پاکستان ہزار رندا۔ اوڑے۔ Smoking area. Do you know where is the smoking area? Do you know where is the smoking area? So اے واجہ سینٹیمنٹ آنا۔ ہاں۔ Abi, bro. Yes. Where should we go? یا ادا چہ اے بی منی ٹکٹ ہم چہ پاکستان در آتکہ۔ آ لوٹی بی۔ تو وہدے کہ چہ پاکستان آتکگے، راہ بیا درگیج پہ وتا۔ ہاں۔ اوڑے گڑا ما وت گریں نہ ہاں۔ اوڑے۔ ٹھیک ہے۔ اے گڑا چوشیں بی۔ اے بی۔ اے بی۔ اوڑے۔ اوڑے، where is the smoking area? Yeah? Smoking zone. Straight. Straight. Where is تریاک کشگ زون؟ یعنی ما دبئی تریاک کشگ زون ءَ ہم بروں جست کر، جست کنیں کہ نی اے ٹیم با تریاک کشگ زون کجیں؟ مردمی چاری تاں چہ روان be. No, I'm not taking you. سب ما بان ظاہر کنی۔ If I taking you over, نہیں۔ اوڑے۔ بس نہیں تو گوشے؟ They don't understand me. And I ask you, میری تریاک زون. Nobody tells me.